نی ما کہ ایشی کہ شعر و دستونکانی قیمت بستہ شہر ءِ مردماں، شعر و دستونکانی قیمت بستہ شہر ءِ مردماں، مژدوار یک شاعرے تئی داتگیں دادا کتا۔ بلوچی ءِ باز مزن نامیں شاعر و بلوچی ءِ باز وشیں شاعرے واجہ اسحاق خاموش ءَ گوں دزبندی کہ بیت وتی گالاں وانی۔ واجہ اسحاق خاموش۔ دیوان ءِ منی نشتگیں گران قدریں واجہاں و گران مہذبیں بانکاں، اے باز پما شرپ ءِ گپے کہ مرچی ما پدا یک رندے پدا نوکاپ لبزانکی مجلس ءِ اے دیوان ءَ ہوار ایں۔ و یک شریں روایتے کہ نوکاپ ءِ دوستاں مہرواناں ایر کتگ کہ آ زندگانی شرپ ءِ ہاترا سال پہ سال داد دیوان جوڑ کنن۔ انچو کہ واجہ شرف ءَ، واجہ غفور شاد ءَ پیسرا گوشت کہ واجہ علی عیسیٰ اے وڑیں صداں ہزاراں داد گیشتر کرزی۔ من سرپد باں کہ واجہ علی عیسیٰ بلوچی لبزانک ءِ ہما ہاموشیں سپاہی انت کہ آ ہچبر جار نہ جنت کہ من اے کتگ و آ کتگ، بلکیں آئی ءِ کار وت ہبر کناں۔ دو رندا منا اے تجربہ بوتگ کہ واجہ علی عیسیٰ ءِ و آئی ءِ ٹیم ءِ کہ ہما دلپاکی ءِ گوما کار ءَ، من حیران بوتگاں کہ و مارا سکین رستہ کہ کار اے وڑا کنگ بی کہ وھدے تو کار ءِ ذمہ داری ءَ وتی کوپگا زورے، گڑا تئی کار، تئی ورگ، وپسگ، نندگ، پاداہگ گوں کار ءَ ہمگرنچ انت۔ منا یاد انت کہ سید گنج چاپ نہ بوتگ ات۔ ندیم اکرم مئے دوست ءَ، لیکچرار ایں، تربت ءَ عطا شاد کالج ءَ، آ ٹائم ءَ کہ استیں اسٹوڈنٹ ات۔ گڑا اتکگ ات، منا گوشتگ ات کہ واجہ علی عیسیٰ ءِ گندگ ءَ رویں۔ ما تراں گردان انچو واجہ علی عیسیٰ ءِ لوگ ءَ شوہاز کت، ما شتیں آئی ءِ اوتاک ءَ۔ آ گوں وتی ٹیم ءَ وتی سنگتاں نشتگ ات۔ ناکو بچل ہما زمانگ ءَ ہم زندگ و است و حیات ات۔ او واجہ مجید بلوچ منی خیال ءَ نشتگ ات و واجہ علی عیسیٰ ءَ۔ تو ما دیست کہ سید گنج آہانی کشا ہیرے و انچو لگی کہ اے کار پورا ادا نشتگاں، ہمے کار ءِ واسطہ نشتگاں، صحبا بگر تا بیگاہ آہانی کار ہمیش انت کہ ہمے سید گنج ءِ سرا پانگی و آئی ءِ چارگ و آئی ءِ لبزانی شر کنگ یا آئی ءِ چنگ و نزارگ، کمپوزر ءِ گوما گپ و تران۔ تو ما اے نیم گھنٹہ، گھنٹہ یا نشتے تو مئے گپ ءِ سرا بگر تا بنداتا مئے گپ ہمے سید گنج و سید گنج و سید گنج ات کہ واجہ علی عیسیٰ مارا سرپدی دیان ات۔ یکے ایش۔ دگہ رندے پدا کہ استیں، باز وہدا پد کہ استیں منی سر کپت واجہ علی عیسیٰ ءِ کرا کہ شال اچھا کار چاپ نہ بوتگ ات۔ نثار احمد بلوچ کشا نشتہ و واجہ مجید بلوچ نشتہ، اے جیڑگا ہاں کہ سید گنج ءَ کہ شال اچھا کار ءَ ما چاپ کنیں، ان پیج کوہنیں ورژن ءَ واجہ بانک زاہدہ اے چیز ءَ زانت کہ بازیں چیز استاں کہ ہمزہ زیر مزنیں یا کوہنیں ان پیج کہ استیں نزوری، بلے ان پیج 3.0 ورژن یا ورڈ ءِ توکا اے چیز استاں، ٹیکنیکل چیزاں۔ نثار ءِ گوما ہمے باوست بوگا انت کہ سید ءَ کہ اے چیزاں نبشتہ کتا، اے و ان پیج چہ نبشتہ نہ کن، ایشاں ما چون بیاریں؟ تو پورے یک انچیں جیڑہ ءِ سرا سیریسلی جیڑگا ہاں کہ اب مئے کرا ما بگندے گونڈکیں جیڑہ ہاں، کسانیں جیڑہ ہاں مردمانی کرا، بلے ما سرپد باں کہ یک کتابے ءِ سرا کار کنگ، آئی ءَ اے وڑا سنجیدگی ءَ کار کنگ، اے دوئیں جاگہاں کہ استیں واجہ علی عیسیٰ ما دیستا۔ ندکار ءِ چاپ بوگ، کہ سید ہاشمی ءِ واب بوتا، آئی ءَ را آرگ و اسٹینڈرڈ موادانی شنگ بوگ و ہرچ کتابے کہ چاپ بوتا، آہانی پروف ریڈنگ و آہانی پیشگال ءَ کہ استیں نبشتہ کنگ اور مئے پیمیں نزانتکاریں مردماناں دلبڈی دئیگ، مختلف پروگراماں۔ 2002 ءَ منی کتاب ءِ تقریب رونمائی ات، واجہ واحد کامریڈ ءَ آزاد جمالدینی اکیڈمی ءِ نیمگ ءَ کتاب ءَ را چاپ کتگ ات، واجہ علی عیسیٰ اتکگ ات و آئی ءَ باز وش گٹی ءَ یک ستکا پروانگے چکارا کیت۔ من پدا واجہ علی عیسیٰ پدا پرمائش کناں، گوش ما ہوار کہ پدا من کہ وتی شعر ءَ واناں، گڈسرا واجہ علی عیسیٰ گوں دزبندی کناں کہ اے شعر ءَ المی ءَ گوں وش گٹی ءَ بوانیت۔ من گیشیں گپ جنگ نہ لوٹاں کہ واجہاں گپ گوشتگ انت اور وہد ہم باز شتا۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔